اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی ہاں تساں ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو تے اپݨے گھر وچ خوش آباد ہوسو۔ تے اڄ دی ساݙی ریسپی ٻہوں ایزی تے جلدی بݨݨ والی ریسپی ہے۔ اڄ اساں بݨائے ہن زیرہ والے رائس، چاول، تے نال ہی اساں چکن انڈے دی گریوی، جیڑھی بݨانا ٻہوں ہی آسان تے ٻہوں ہی جلدی بݨݨ والی ریسپی ہے۔ اساں فلیم آن کر گھدی ہے تے ساکوں ایندے کیتے جیڑھیاں چیزاں اساں ایندے چ سٹݨیاں نے، وصل، تھوم، ادرک، ٹماٹر تے کجھ ساویاں مرچاں، ٹھیک ہے۔ اساں انہاں کوں تمام چیزاں کوں اپݨے چوپر اچ چوپ کر گھنسوں۔ پہلے اساں وصل کوں چوپ کر کے تے ایکوں گھی اچ یا آئل اچ، جیڑھا تہاکوں بھاندے، اوندے نال تساں ایکوں لائٹ ایندا کلر گھن آؤ، ٹھیک ہے۔ مناسب جیہا میں ایندے اچ آئل سٹے تے ایکوں میں تھوڑا ایندا کلر چینج ہووݨ تک پکیساں۔ زیادہ ایندا کلر میں چینج کائنا کریساں، کیونکہ اگر زیادہ براؤن تھی ڳیا تاں ولا میرا سالن دا رنگ جیڑھا ہے نا، او کالا تھی ویسی، ٹھیک ہے۔ تے انشاءاللہ اے جلدی بݨݨ والی ریسپی، اگر تہاݙے گھر مہمان آ ڳئے تے تہاݙے کول کئی شے کائنی اویلیبل، تاں سمجھ ہی نہیں آندی کہ کیڑھی شے بݨاؤ، تے تساں ایہا بݨا کے اپݨا مہماناں کوں پیش کرو، انشاءاللہ انہاں کوں ٻہوں پسند آسی۔ آلموسٹ ساݙے اے وصلیں the colour جیڑھا ہے چینج تھی ڳیا ہے، تے ہݨ اساں ایندے چ سٹیسوں چکن، تاکہ چکن دی سمیل جیڑھی ہے او اساں ایندے چ گھی اچ بھن کے تے ختم کر گھنوں، ٹھیک ہے۔ ایکوں اچھا طریقے دے نال اساں ایندے چ وصلاں دے نال انہاں کوں بھن گھنسوں، تاکہ جیڑھی چکن دی تھوڑی سمیل ہی ہوندی ہے تے چکن مزید اچھے طریقے نال ساݙا پک وی ویسی تے سمیل ہی ایندی ختم تھی ویسی تے تھوڑا تھوڑا ایندے چ کلر ہی آ ویسی۔ تے ٹماٹر اساں سٹ کے تے اے باقی چیزاں، ادرک، ساویاں مرچاں تے تھوم کوں اساں چوپ کر گھدے اپݨے چوپر اچ، ہتھ والے چوپر نال۔ تساں جیویں مرضی سٹ سڳدے ہو، کٹ کے ہی سٹ سڳدے ہو، ٹماٹراں کوں ایویں ہی کٹ کے سٹ سڳدے ہو یا گرائنڈ کر کے ہی تساں سٹ سڳدے ہو، ٹھیک ہے۔ تے بھونی آوݨ تک ایکوں تساں اچھے طریقے نال پکیسو، جیں ویلے تک تہاݙا جیڑھا ہے اے چکن تے مسالہ بھن ویسی تے اچھے طریقے نال تھوم ادرک دی سمیل ختم تھی ویسی تے اوں ویلے تک تساں ایکوں بھنے، ٹھیک ہے۔ تے جیں ویلے نال ہی نال اساں ایندے اچ سٹیسوں حسب ضرورت نمک، ٹھیک ہے، ساویاں مرچاں اساں ایندے اچ سٹیسوں۔ او ساویاں مرچاں تے اساں سٹ گھدیاں نے پہلے۔ اساں ایندے اچ سٹیسوں جی رتیاں مرچاں اپݨے ٹیسٹ دے اکارڈنگ، ٹھیک ہے۔ تے ٻیا نال ہی اساں تھوڑی ساری ایندے اچ دڑا مرچی سٹیسوں، ہلدی ہی سٹیسوں، جتنا تہاکوں مسالے بھاندن تساں اوندے مطابق ایندے اچ مسالے جیڑھے نے اپݨے سٹ گھننے، ٹھیک ہے۔ ولا اچھے طریقے نال تساں ایں لوݨ مرچ جتنی وی تساں سٹی ہے اپݨے ٹیسٹ دے اکارڈنگ سٹ کے ایکوں اچھے طریقے نال جی بھن گھننے، ٹھیک ہے۔ تے اڄ میں کافی ٹائم، تقریباً 7-8 مہینے دے بعد کوکنگ کریندی کھڑی ہاں۔ میرے ہسبینڈ ہی زیادہ تر کوکنگ کیتی ہے، کیونکہ میری تھی جیڑھا اے مسئلہ تھی ڳئے میکوں، تے میں آلموسٹ پراپر بیڈ تے ہاں۔ الحمدللہ ہݨ میں کجھ بہتر ہاں تے تقریباً 7-8 مہینے بعد میں اے کوکنگ کیتی ہے۔ تے اے جی ہݨ اچھے طریقے نال ساݙا گوشت تقریباً آلموسٹ ڳیا بھن۔ تے کدی کدی تہاکوں میری ویڈیو ملسی، زیادہ تر جیڑھے میرے چینل اتے ویڈیو میرے ہسبینڈ ہی کھانا پکیسن، انشاءاللہ انہاں دی ویڈیو تہاݙے نال میں شیئر کریساں، ٹھیک ہے۔ تے آلموسٹ اے ساݙا چکن ڳیا اچھے طریقے نال بھن۔ تے جتنا تسی ایندے چ اپݨے ٹیسٹ دے اکارڈنگ یا ضرورت دے مطابق تساں پاݨی سٹݨا ہے، تساں سٹ گھنو، یا ایکوں تساں ایندے چ مزید دہی تھوڑا سارا سٹ کے پکا گھنو۔ اساں دہی کائنی سٹا، تے تساں اگر سٹݨا چاہندے ہو تے ہلکی ہلکی گریوی کیتے تساں ایکوں ایویں ہی رکھ سڳدے ہو تے شوربے والا ہی رکھ سڳدے ہو۔ اساں تھوڑا سارا پاݨی سٹ کے مزید ایکوں پاݨی دا چھٹا لا کے ذرا ایکوں مزید اساں اچھے طریقے نال بھونی ݙتی ہے، جیں ویلے تک ساݙا اے پاݨی سک ویسی تے ولا اساں ایندے چ اپݨی ضرورت دے مطابق پاݨی سٹ گھنسوں، ٹھیک ہے۔ تے تساں اچھے طریقے نال بھنے۔ ݙیکھو جی، ساݙا پاݨی ہی جیڑھا اساں تھوڑا سارا چھٹا لائے، او ختم تھی ڳیا تے ساݙا مسالہ ہی اچھے طریقے نال بھونی آ ڳئی ہے اوندے چ۔ تے ہݨ اساں ایندے چ تھوڑا سارا جی سٹے جی سکا دھانیا، تے نال ہی اساں تھوڑا سارا ایندے چ سٹ چھڑیسوں زیرہ، ٹھیک ہے، کٹا ہویا زیرہ، کٹا ہویا جیڑھا اے سٹیسوں اساں سکا دھنیا تے تھوڑیاں ساریاں جیڑھا ہے جی اساں ایندے اچ کالیاں مرچاں تے گرم مسالہ ہی سٹ کے ایکوں اچھے طریقے نال اساں بھونی ݙے گھنسوں۔ تے ولا اساں نال اپݨا پاݨی سٹ چھوڑے جتنا ساکوں ضرورت ہے۔ تے انڈے تساں بوائل کر گھننے نے اچھے طریقے دے نال۔ پہلے تساں انڈے تہاکوں بوائل کرݨ دا طریقہ ݙس چھوڑاں۔ پہلے تساں اچھے طریقے دے نال پاݨی گرم کر گھننے، جیں ویلے تہاݙا پاݨی دے وچ ٻڑکے آوݨ لڳ ڳئن تے ولا تساں اپݨا تقریباً 10 منٹ پورے اوندے اچ اپݨا انڈا کوں بوائل کرݨا ہے تاکہ او اچھے طریقے نال کک تھی ونڄے۔ تے ٻئی سائیڈ تے اساں اپݨا گھن گھدے پتیلا تے اوندے اچ اساں سٹ گھدے آئل اپݨی ضرورت دے مطابق، ٹھیک ہے۔ تے اساں اوندے اچ سٹیسوں جی ہک چمچ دے برابر زیرہ، ٹھیک ہے۔ تے نال ہی اساں تھوڑے سارے ایندے اچ وصل ہی اساں سٹیسوں، کیونکہ اساں پکیندے کھڑے سے نال تڑکے والے رائس، زیرے والے رائس۔ تے انشاءاللہ تہاکوں اے ریسیپی ضرور بھاسی۔ یونیک ریسیپی تہاݙے کیتے میں گھن آئی ہاں تے ٻہوں ہی مزیدار، کیونکہ اے ریسیپی اساں ایں ڳالھ توں بݨائی، مہمان آ ڳئے ہن تے جلدی جلدی گھر جیڑھی چیز اویلیبل ہئی میں اوندے نال اے اچھی ساری ڈش بݨا گھدی ہے۔ تے تھوڑا سارا اساں ایندے اچ کپ گھدے جی وصل، وصل کپ کے تے ایکوں براؤن آوݨ تک اساں پکیسوں۔ ساکوں تھوڑا زیادہ کلر بھاندے کیونکہ اساکوں وائٹ وائٹ رائس نہیں بھاندے۔ اگر اساں تڑکے والے رائس یا پلاؤ پکاؤں تے اساں اوندا کلر ذرا ڈارک رکھدے سے، ٹھیک ہے۔ تے اچھے طریقے نال جیڑھا ہے اوندا کلر اساں کڈھ گھنسوں پیازاں دا تے زیرے دا۔ تے ولا جیں ویلے اے براؤن تھی ویسن تے ہلکا سارا پاݨی ایندے اچ سٹیسوں تاکہ زیرہ تے اے وصل اپݨا رنگ چھوڑن تے اوہا جیڑھا رنگ پاݨی دا آسی تے او ساݙے چاولاں کوں ہی اوندے مطابق ساݙے چاول ہی کلر والے پک ویسن، ٹھیک ہے۔ اے تھوڑا سارا اساں پاݨی سٹے تے اے ݙیکھو تقریباً تھوڑا سارا جتنا ساکوں اتنا زیادہ اساں ڈارک والے کائنی پکائے، نارمل اساں ڈارک چاول پکائے ہن زیرے والے۔ تے انشاءاللہ تہاکوں ضرور پسند آسن۔ بھئی اساں کئی شے کائنی سٹی، بس ایکوں ایندے اچ تھوڑا سارا اساں ضرورت دے مطابق نمک سٹے، زیرہ سٹے تے وصل سٹے نے۔ تے تساں ایندے اچ پاݨی دے نال ہی پکا سڳدے ہو، لیکن اساں ایکوں ذرا کھیر دے نال پکائے۔ دودھ اساں ایندے اچ سٹے جی، دودھ 2 گلاس اساں ساݙے اے ہن چاول، تے آلموسٹ اساں 4 گلاس ایندے اچ پاݨی سٹے۔ تے ولا جیں ویلے اے ساݙا بوائل آ ویسی ایکوں، تے ایندے اچ اساں اپݨا سٹ گھنسوں جی چاول، جیڑھا اساں پہلے توں بھگو کے رکھے ہن۔ چاول اساں ایندے اچ سارے سٹ گھنسوں، ٹھیک ہے۔ جیں ویلے ساݙے چاولاں دا پاݨی خشک تھی ویسی تے ولا انہاں کوں اساں دم لا گھنسوں، ٹھیک ہے۔ تساں آلموسٹ تھوڑا سارا تکھا اپݨا نمک رکھݨے، ٹھیک ہے، تاں چکھ کے تساں کر گھننے۔ پہلے تساں اوکوں چکھ گھننے، اگر تہاݙا نمک کم لڳدا پیا تے ولا تساں ایں پوزیشن تے آ کے جیں ویلے ذرا پاݨی خشک تھی ونڄے، ولا تساں ایندے اچ نمک سٹ سڳدے ہو۔ نمک گھٹ ہووے تاں او تقریباً تھی ویندے ٹھیک، تے اگر زیادہ تھی ونڄے تے ولا اوکوں کم کرݨا ٻہوں مشکل۔ تے آلموسٹ میرے چاول جیڑھا ہے دم لاوݨ کیتے تیار ہن، تے ہݨ اساں انہاں کوں لا گھنسوں دم، تے پاݨی خشک تھی ویسی۔ اساں سنھا کندورا کر کے اپݨے چاولاں کوں دم لا گھدے۔ آلموسٹ 25 منٹ اساں اپݨے چاولاں کوں دم تے رکھا ہئی، تے جیں ویلے ساݙے چاول تقریباً آلموسٹ ایں پوزیشن چ آ ویسن، پاݨی بالکل ہی خشک تھی ویسی، تھوڑا تھوڑا بس اے بچ ہوسی تے ولا اساں انہاں کوں دم لا پوسوں۔ تے ٻئے پاسے ہی ساݙا ماشاءاللہ خوبصورت سبحان اللہ ساݙا سالن ہی تیار تھی ڳئے، بہت مزیدار تے ٹیسٹی۔ تے انڈے اساں بوائل جیڑھا ہے او کر گھدے ہن تے کندورے دے نال اساں لا گھدا ہئی دم۔ تے ایں ہلے پوزیشن اچ کم کرݨا ٻہوں زیادہ میکوں مشکل ہے۔ دعا کرو جلدی جلدی میری طبیعت ٹھیک تھی ونڄے تے سب کجھ ٹھیک تھی ویسی انشاءاللہ۔ تے اے اساں اپݨے بوائل انڈے ایندے اچ سٹ چھوڑے نے۔ بوائل انڈے سٹ کے تے ولا اساں جیڑھا ہے 2-4 منٹ انہاں کوں پکیسوں تے چاول ساݙے ماشاءاللہ کھلے کھلے تھی ڳئن تیار۔ تے ہݨ اساں ایکوں کریسوں ڈش آؤٹ۔ امید ہے میری اے ریسیپی پسند آئی۔ اگر میری ریسیپی تہاکوں پسند آئی ہے تے اپݨے فرینڈز اینڈ فیملی دے نال تساں ضرور شیئر کرݨے۔ تے نال ہی نال تساں میرے اس چینل کوں وی سبسکرائب کرݨے تے انشاءاللہ ٻہوں مزے دیاں ریسپیاں اساں تہاݙے نال شیئر کریسوں۔ تے 3-4 منٹ بعد اساں اے اپݨا لہائے تے ہݨ اے ݙیکھو ساݙا سالن کتنا خوبصورت تے اتنا پیارا کلر ایندے اچ آ ڳیا۔ تے تساں ساوا دھنیا ضرور لازمی سٹݨے، ساوا دھنیا سٹدے ہوئے ویڈیو سکپ تھی ڳئی ہے تے ساوا دھنیا ہی تساں کٹ کے ایندے اچ لازمی لازمی سٹ گھنݨے۔ ٹھیک ہے، تے نال ہی ہݨ اساں اپݨے چاولاں کوں کریسوں ڈش آؤٹ تے اپݨے کریسوں اساں مہمان کوں سرو تے ولا اساں کھاسوں تے انشاءاللہ ساکوں جیڑھا ہے ٻہوں مزہ آسی تے مہمان ہی اساں آپ ہیسے۔ تے اے ݙیکھو جی، ہݨ اساں اپݨے سالن کوں ڈش آؤٹ کریسوں تے کھاسوں تے ولا انشاءاللہ جیڑھا ہے تساں ہی ایکوں بݨیسو ایں طریقے نال تے انشاءاللہ تہاکوں ٻہوں مزہ آسی تے ٻہوں چس آسی۔ تے اپݨی دعاواں وچ تساں یاد رکھݨے تے جیڑھا ہے میرے کیتے تساں ٻہوں دعا کرݨی ہے تے اپݨا جیڑھا ہے ٻہوں زیادہ خیال رکھݨا ہے۔ تے اللہ پاک تہاکوں وی خوش رکھے تے تہاݙے دسترخواناں کوں وی وسیع رکھے۔ تے آلموسٹ اے ݙیکھو ساݙی ڈش تھی ڳئی ہے تیار۔ امید ہے تہاکوں پسند آئی ہوسی، تے پسند آئی تے ضرور تساں ایکوں میری ایزی تے سمپل سادی ریسپی کوں تساں ضرور ٹرائی کرݨا۔ اگر تساں اپݨے پسند دی کوئی ریسپی ݙیکھݨا چاہندے ہو یا بݨواوݨا چاہندے ہو تاں کمنٹ اچ میکوں ضرور تساں ݙسݨے۔ تساں کمنٹ، میری ویڈیو ݙیکھ گھندے ہو پر ویڈیو کوں تساں لائک کائنی کریندے۔ تے زیادہ زیادہ میرے سبسکرائب کرو۔ ملدے ہاں اڳلی ویڈیو اچ۔ اللہ حافظ۔